بصر بادشاهه مون گانو پئي ڳايو، الا ڪنهن مون کي پاڙي مان جوتو اڇلي هنيو. ڪو مسئلو ڪونهي منهنجا ٻچا، دل ننڍي نه ڪر، وري ٻيو گانو ڳاء تاڪه ٻئي پير جو جوتو به اچي وڃي، گهٽ ۾ گهٽ پاڻ وٽ جوتي جي جوڙي ته پوري هجي. بصر بادشاهه توکان هڪڙي ڳالهه پڇان؟ هه؟ اڄ نه پڇ، منهنجي طبيعت خراب آهي. هه؟ تنهنجي طبيعت خراب آ؟ ته پوء طبيعت خراب آ ته پوء نڀاڳا گوريون کاء نه. پر مون کي اهو ٻڌاء ته سڪندر اعظم مصر تي حملو ڇو ڪيو؟ هه؟ ڇو ته ڪئين؟ اهو ٻڌاء نه. مون کي ڪهڙي خبر؟ آئون ڪو هنن جي لشڪر ۾ ماڻهن کي پاڻي پياريندو هوس ڇا؟ ها؟ ٺيڪ آ ته پوء مون کي اهو ٻڌاء ته روس يوڪرين تي حملو ڇو ڪيو؟ هه؟ ڇا جي لاء ڪيائين؟ اهو ٻڌاء. انهن کي خواب ۾ اشارو ٿيو، چون آبادي وڌي وئي آهي، ٿوري گهٽائي ڏي. ۽ بصر بادشاهه اهو ٻڌاء ته سئو مان ٻياسي موالي مري ويا، باقي گهڻا پتا؟ اهو ٻڌاء. ڇورا آئون ڪو تو وٽ پنجون پاس ڪرڻ آيو آهيان ڇا جو مون کان سوال جواب ويٺو ڪرين. توکان نه پڇان ته پوء ڪنهن کان پڇان؟ هه؟ ڪنهن کان وڃي پڇان؟ توکان ئي پڇندس نه. تون ته وڏو آهين نه بابا، تون ته وڏو آهين، تون ته وڻ کان به وڏو آهين نه، صفا وڏو آهين. ها. وڏو؟ اڙي ڇا جو وڏو آهيان، مون کي ڪو شادين ۾ بانس ئي جاء تي هڻندا آهن ڇا؟ وڏو آهين. پر تون رڳو مون کي اهو ٻڌاء ته سريلنڪا جي جهنڊي تي شينهن جو نشان ڇا جي لاء آهي؟ اهو ٻڌاء نه. وڏو قصو آهي. هين؟ قصو؟ قصو وري ڪهڙو؟ اهو ته ٻڌاء ته سهي. هڪڙي بادشاهه جون 30 زالون هيون. هڻ 30 زالون؟ وڏو ڪم ٿي ويو ٻيو. وڃ. تون ڇو ٿو رڙ ڪرين؟ 30 زالون. ها ها سمجهيوسين بابا 30 زالون. هاڻ اڳيان به ته ٻڌاء نه. رڳو بس اهي 30 زالون 30 زالون پيو ڪرين. روزاني هڪڙي زال سندس بيعزتي ڪندي هئي. هين؟ اهو ڇا پيو چوين؟ بيعزتي ڪندي هئي؟ هڻ وڏو ڪم هو ٻيو. ها 30 ڏينهن 30 زالون. توبه توبه وڏو ڪم آ توبه. معنيٰ بادشاهه جي بيعزتي جو بيلنس سدائين ڀريو پيو هوندو. 30 زالون بابا هونديون ته پوء ڇا بادشاهه جي بيعزتي نه ٿيندي ته پوء ڇا خدمت ٿيندي ڇا؟ ڪمال ٿو ڪرين. پر بصر بادشاهه مون کي ته توکان صرف بابا اهو ئي پڇڻو آهي نه ته سري لنڪا جي جهنڊي تي شينهن جو نشان ڇو آ؟ توکان سوير کان وٺي پڇان پيو ته مون کي اهو ڇو نه ٿو ٻڌائين؟ رڳو اٽ مٽ گٽ مٽ پٽ پٽ يا آپا پاپا چاپا نه ڪر نه جيڪو آئون پڇان پيو ته مون کي تون اهو ئي ٻڌاء ته بابا شينهن جي سري لنڪا جي جهنڊي تي شينهن جو نشان ڇو آ اهو ٻڌاء. ان جي مون کي خبر ڪانهي. هه؟